آها، یاهو، هات‌میل، نئجه جیمیل دئییرلر، قدیم جیمیل یوخ ایدی. یاهو مسنجر ایدی، یاهو مسنجر. عینی جیمیله تای، گیمیله تای. هه، سؤز دئییرم، بیر دنه سؤز دئییم، قارداش. جانیمسان. سن خارجی دیلی هاردان اؤیرشدین اونا یاهو میل، فیل، سیل؟ بابا، سلطان، بیزیم ائوده ائله قدیمدن ائویمیز اروپایی‌دیر. هامیمیز اروپا، سبک اروپایی زندگانلیق ائلریک تبریزده. خوب؟ منیم بو فیکریم سنینله. سلطان، خانواده‌لر مختلفدیر، استغفرالله. او سؤزو دئمه، باشیوا دولانیم. بعد خلاصه من بیر داها شماره آلدیم. شماره آلدیم، خوب. او زامان دا شماره، مثلا، تلفونو زنگ ووردوم. من گئتدیم اینترنت کافه‌یه، پول وئریردیم، خوب. آجیلانdan پول آلیردیم. گئدیردیم، مثلا، اورادا منی اؤیره‌دیردیلر. من بیر 15 درصد اینگیلیس اؤیرندیم او زامان. بیر ده اورادا دارالمترجم دئیرلر ها، مثلا، مترجم ائله آبرساندا باخ، او شئی کوچه‌نین ایچینده، ایندی یادیما گلمیر. بیر دنه کفش‌فروشو واردی، کلاسیک باشماقلار ساتیر، باهالی. ساخلا گؤروم، ساخلا گؤروم، قارداش. آیا، من کفی نئینیرم؟ من، آیا، سن بونو خلاصه. آی، قارداش، ساخلا گؤروم، من دئییرم بازاری دولان. قیزینان دانیشدیم. من دئییرم بازاری دولان. من دئییرم، او ایشی آلیب سن دیلی نه جور دانیشدین؟ بوندان اینگیلیسی نه جور دانیشدین؟ باشیوا دؤنم. هه، سن سوروش، من دئییم. سن سوروش، من دئیه‌جم، آ معلم. آریقدی، کؤکدو، نه جوردور؟ سلطان، 60 کیلو وزنی اولاردی. 60 کیلو زاد وزنی اولاردی. الله ساغلیغی قسمت ائله‌سین. من قیزلا دانیشدیم، تبریزده ده پول وئردیم، من بوندان ال‌به‌ال اولدوم. او زامان پاسپورتو، سلطان، همراه ووروردولار. منیم 40 یاشیم وار ایندی، 40 یاشیم. او زامان پاسپورتو همراه ووروردولار. من گئدردیم بانک ملی‌یه، پاسپورتو بیر شئی گئتدیم، اورادا عکس آلدیم. عکاس دا ایندی اقدام ائله‌ییبلر کی، پاسپورت وئریرلر. او کشوره ایسته‌سن گئده‌سن. دئدی، هه. من پاسپورتو آلدیم. بو قیز منه دعوتنامه‌ی ازدواجی یوللادی. قیز منه ازدواجی یوللادی. خوب. من گئتدیم، ایشلرین زادین گؤردوم. من در حدود 18 ماه، 18 آی صبر اولدوم. جاوابیم چیخدی. من، اوندا بس سن دوزوندن عاشیق اولوبسان دا اونا، هه. سلطان، من سسله‌یم، روانی، قیز روانیسی ایدی. قیزباز ایدیم ده، قیزباز. سنه تای، نئجه دئیرسن، بو گؤزومه اطمینانیم یوخدور بونا. من ده او جور ایدیم. سیچدیم ایچینه، ایندی هئچ اولدو گئتدی. چورویوبدو. یوخ دا، سلطان، بالاخره عشق بیلسن، عشق گلنده گلیر. عشق، باخ، بیر دقیقه آداما، بیز ده تازه، مثلا، دوشموشدوک دا مشقه. من ده بو قیزا عاشیق اولدوم. بو قیز دا منه عاشیق اولدو. باباسی ایله زانین اوتوردوق، اورادا دانیشدیق، مثلا، جزوی. بعد، تورکو ده، مثلا، بیر 3 درصد بیلیر، ساغ اول. من بونلارلا شئی ائله‌دیم. 7 ایلدیر اللهدان اؤتورو هئچ بیر قوجانیمدا موخوم وورانمامیشام. دوستلار، گؤرورسونوز. گئدیب اتریشلی موخوم ووروب. سوئدی، اسکاندیناویا، سوئد، سوئد، اورپا، اورپا، سوئد. چوخ زیرکسن، چوخ بیر شرفسن، ابوالفضل. سلطان، من ایامی، من، سلطان، ویزام وار. اولینجی ویزام دا وار، پاسپورتوم دا وار. ایسته‌سن ائوده گتیریرم، لایودا گؤستررم. خوب. الله آناوی ساخلاسین. الله آناوی ساخلاسین. هه، ایندی سونرا نه اولدو؟ سونرا من گلدیم سوئده، خوب، من کی، 18 یاشیم کی، تئز ایشیمی یئربه‌یئر ائله‌دیک. بو ایشی بیز در حدود 15 یاشیمدان باشلاییردیق. چونکی 18 اولسایدیم، گئده‌جکدیم سرباز. الله منیم اوره‌ییمه باخدی، پاکسازلیغیما باخدی، بو اوره‌ییمین پاکلیغینا. اوخوموشدوم، جاواب گلدی. اوندا دا اثر انگشت وورموردولار، سلطان. گئدیردین سفارته، بیر داها ائله برچسبی ایدی، اقامتی ووردو، تو دابانا. گئتدیم سلطان، او زامانا، او زامانین پولو 1,200,000 تومن وئردیم شئیه ده، بلیطه. اوندا 1,200,000 تومنه پیکان آلیردیق، 57. من قشنگینه بلیطی آلدیم، گئتدیم، اوندا فرودگاه بین‌المللی تهراندا ایدی. ایندی فرودگاه بین‌المللی امام خمینی‌ده‌دیر، قم یولوندا. سلطان، بلیطی آلدیم، هواپیمای ایرانی، مستقیم. گلدیم، دوشدوم سوئدده. بونلار گلدی پیشوازیما، گئتدیک ائوه، من لباسلاری چیخارتدیم، تبریز لباسینی، دوندوم اروپایی، گئییندیک. سونرا صاباحدان گئتدیک، مثلا، اداره‌لره، ایشلر جورله‌دیک. اولده خانیمی گؤرنده اولده اوره‌یین تیتره‌دی. سلطان، بئله ائله‌یدیم باخ، سلطان، باخ، اللرینه. سلطان، دوز اللریم اسیردی. بیلمیردیم قیچلاریندان اؤپم، آیاقلاریندان اؤپم. هه، یئریندن اؤپدون. هه. هه، یئریندن اؤپدون. هم ده سلطان، بورا دا اروپادیر دا. بابا، او طرفی. ننه‌م او جور زادا حساسدیر ها. ننه‌م او الله سنین آناوی ساخلاسین. الله آناوی ساخلاسین. ننه‌م دئییر کی، اؤپوشمه‌دن دانیشما، سهو ائله‌مه. یوخ، داها ننه، گئچ. هه، سانسور، سانسور. سانسور، سانسور. سلطان، سش. سلطان، من بیر یول بوندان قشنگینه گلدیک ائوه، قشنگینه. ننه‌م دئییر کی، ننه‌م دئییر، او سهو ائتدی، سن ده اوندان سهو ائتسن. سنی دئییر، ها. دلی تاپار دا، باب بابین تاپار، اوستوراق قابین. یعنی، اوستوراق سنسن یا منم؟ سلطان، من بیر یول گلدیک ائوه، بونلار منه دئدی کی، شئیدیر، بلی، بیر آیدان سونرا، ائشیت ها. You want to drink میرینک؟ دئییم، you want to drink میرینک؟ گلدیلر، مثلا، دئییر، سن دیابتین وار، یوخ. دئییم، من دیابت هئچ زاد یوخدور. هر زاد یئیه‌رم، ایچه‌رم. ائششک ات ده وئرسن یئیه‌رم. نمنه وئرسن یئیه‌رم. سلطان، پولوم یوخ ایدی. پولومو بونلار وئردی. من دئییم، هم بابام، الله، سلطان، والله قاپی آچیلاندا آچیلیر. قاپی آچیلاندا آچیلیر. سلطان، من دئییم، بوندا صادق یاشادیم. قولاق وئر. قاپی‌نین بیری منه آچیلمادی. والله سنی کسسین. سلطان، من قشنگ یئتیشدیم بورا. دئییب، پوز عالی، جیب خالی. خانیم منی سپورت ائله‌دی. من سریع دئدیم، مدرسه، مدرسه، اسکول، اسکول، اسکول. زبان، زبان. بونو گتیردیم، یازدیم کی، کیتابلاردا گؤستردیم، من سوئدی دیل. بونلار دئییر، سن مدرسه، دئییم، هه. من گئتدیم، سلطان. بورادا دا 18 یاشیم اولدو ها، سوئدده. گئتدیم قشنگ زبانی درسه. بونا دئییرلر SFI. زبان سوئدی اوخودوم. گئتدیم اوندان سونرا ابتدایی‌لارلا کی، ابتدایی، قاتیشدیم راهنمایی، نظری، دبیرستان، گلدیم اوسته. بو جور زندگانلیق حرکت وئردی. بعد، سونرا بیر دنه ده، ایندی سلطان، اوچ دنه ده اوشاغیم وار. بلی. اوندان سونرا او قیز گئتدی، سلطان، باشلادیم بیر دنه آری قیز قاندیردیم. بیر دنه ده موخ ووردوم. هه، دا بورا. بوشادین. سلطان، او نه بوشادی؟ او دا، او یورولدو. او نه اقامت وئردی، 5-6 ایلدن سونرا یورولدو. بلی. وای، وای، باخیب گؤروب کی، تلخکسن، کیشسن، اونا گؤره آجیوا گلمه‌سین ها. باخیب گؤروب کی، اخلاق، مثلا، گؤروب کی، دئییب کی، من گؤر کیمین حسرتینی چکیرمیشم. نییه آتدی چؤله سنی؟ یوخ، سلطان، یوخ، یوخ. دئدیم، گئتدیم، آخی من کی بو ایشی باشلادیم، گئتدیم، من درس اوخودوم. دئدیم ده، گئتدیم زبانی اؤرگشدیم. خوب، زبانی اؤرگندیم تئز. زبان. اول بورادا شاهکیلیک زباندیر. من گئتدیم، بعد 2 ساله اقامتدن سونرا پرماننت ائله‌دیم. پرماننت اولاندان سونرا من خلافلا ایشیم اولماز دا. گئتدیم، یول نئینه‌دیم؟ اقدام ائله‌دیم. پاسپورت سوئدی. پاسپورت سوئدی. عینی شناسنامه سوئدی. شناسنامه سوئدی آلدیم سلطان، بورادان دیپلمومو گؤتورورم، اورادان دا پاسپورتو آلدیم. باهم یاشاییریق. منتها مراتب بو گؤردو ده من خبره اولدوم. ایندی ایشله‌یه‌جه‌یم، پول گله‌جک الیمه زبانی اؤرگشندن سونرا. بعد من ده گرک بوندان، بورادا سلطان، هر زاد گرک تقسیم اولا. هر زاد گرک تقسیم اولا. بعد، مثلا، سن 10000 تومن پول قازانمیسان، 10000-ین گرک 5000 وئره‌سن ائوه، 5000 ده اؤزووون اولا. بورا بو جوردور. من بیر یول گئتدیم، یاز ایشله‌دیم، ائله‌دیم، ائوه خرج وئردیم. بعد من سونرا باشلادیم، دئدیم، تسلیح ایسته‌ییرم. بورادا دا سلطان، تسلیح چوخ باهادیر. سونرا بیر آز، بیر آز ائله وسایل، تسلیح زاد آلدیم. 22 یاشیم اولدو. خوب، سلطان، ایندی بو جور اولدو. من بو جور گلدیم، یئتیشدیم بورا. ایندی در حدود اوشاغی کیم ساخلاییر؟ بیری او بیریسیندندیر، ایکیسی ده آیری آروادداندیر، سلطان. هامیسینی سن ساخلاییرسان. من داها گؤرورم دا، ایکیسی ایندی ائوده. بیری ایندی سلطان 3 آیلیقدیر، بیری ده 3 یاش یاریمدیر. آقا شهرام قهرمانی‌نین لایولاریندا و ائله سیزلر کی لایو قویوبسوز، چوخ من اؤزوم مبلغلر پرداخت ائله‌میشم ها، بئله-بئله ها، سلطان سیزین. هه. سیچمیسان قارنین آجارا، یالاندان نییه گئنرلیسن؟ سلطان، بونو سن کفنله‌یه‌سن، یالان دئین نامرددیر. حاجی علی‌دن سوروش. هه؟ فیشلری او یوللا گؤرک هانی؟ سلطان، آند اولا ناموس زهرایا. آی، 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 یوخ، یوخ، دانیشما، دانیشما. سنه بیر دنه سؤز دئییم، قارداش. بویور، دئنه جانیمسان. علی فرزایی بیر زامان سوئدده اولاردی، او جوردو. یو، علی فرزایی سوئیسده اولاردی، سوئیسده. من علی فرزایی ایله لایوینا گئتمه‌میشم، هئچ فالو دا ائله‌مه‌میشم. قوی بونو اؤتوریم ائشییه، پویا یامان دئدی. بیر فیش. سلطان، اونلار شخصیتین گؤستریر. سنین شخصیتین یئکدیر. آمما سنه منه دئمیر کی، آیری آداما دئییردی، آتدیم ائشییه. سؤز دئییرم. بویور کیشی، باشیوا دولانام، بویور. نئینییک، الله ایشی وار، بیر نفر یازیب کی، دوز، دوز، دوز. آی، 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 قارداش، قویون گؤرک نه، بو من شئیدیر. ایندی الان شهر ایچینده‌سن. بو، ایندی یوخ، بیزیم ائودن شهره، سلطان، 15 دقیقه ماشینلا یولدور، قطارلا 17 دقیقه. ایندی من باغدایام. هارداسان؟ ایندی بورادان من باغیما، مثلا، ائله بیل سن شئیده‌سن، آبرسانداسان، خوب، آبرساندان گلسن، مثلا، شئیه، چهارراها، چهارراه، شئی دئیرلر، مارالانا یا چهارراه عباسی‌یه، او بئله فاصله‌ن واردی. مستقیم یولدور، یعنی. مستقیم یولدا آبرسان مستقیمدیر. نمنه فامیلیم وار، قارداشیم وار، خالام وار، باجیم وار، ننه‌م وار. سوئدده، سوئدده. بوردا، بوردا، بوردا. کل الاف اشناد گؤیجه سلطان قره‌داغلی تبریزده‌دیر. اورا دا گلنده گئدریک، دولانیریق، سلطان. ها، هه. نئینییک، الله. ایندی سلطان، من، سلطان، گلنده، من ایندی گلنده واللهی گله‌جم سنه گؤره. من فالو ائله. من سنه فالو ائله‌میشم. سن ده فالو ائله. من گلنده سنه گؤره‌جم. سنین حؤرمتین، انسانیتچیلیگین، بو محبتین کی، بو میللته ائله‌ییرسن ها. باخ، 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 بونو بیلن ها. بو آیری مسئله‌دیر، سلطان. بیر اخلاقا باخ، بیر ده بو میللتی الدن قالخیدیرسان. من آنام زینب باجی، نؤکرم. دئییرم کی، بویور. اؤتور، اؤتور، بابا. زینب باجی، هر نه سوروشسان سوروش. باشیما دولانما. سن دئییرم کی، ایندی اونو کی بوشادین، الان ایندی کیمی آلیبسان؟ ائله گئتدیم، بیر داها آیری سوئدی آلدیم. سلطان، آخی، سلطان، باخ، بیلیرسن. سلطان، سلطان، یعنی، اؤتور، قوی، ساخلا، قوی، من قوی، ساخلا دانیشیم منیم. قویموسان کی، من دانیشیم. بابا، بابا، من دانیشمیرام، سن دانیش. آ، سن سؤز قویموسان آخی، والله، قوی من ده دانیشیم. من دئییرم، یانامایاسان، گئدیب سوئدده ایکیسینی آلیبسان. نه جور منی بیر راهنمالیق ائله‌یه بیلرسن کی، بو سمیه‌نی وورام آداما؟ هه، اونو اصلا ووراق آدیوا، سنه گتیرسین، کانادایا اقامت آل. گئجه لایوینا باخیردیم. نه جور اولماز، سن الله، بؤیوک قارداشیم. اوندا، سلطان، قشنگجه سن نه ائله‌یه‌جکسن؟ خانیمینلا درد-دیل ائله‌یه‌جکسن گئجه. دئیه‌سن کی، گل آرواد، سنی بوشایاجاغام، الکی. بعد سمیه باجییا دئیه‌جکسن کی، سنله بیر داها ازدواج ائله‌یه، گله‌میسن تورکیه‌یه، تبریزه، کبین کسه‌سیز. نییه ده بوشویورام، بو دا الیمدن چیخار. نییه بوشویورام؟ خدا سلطان، آوروپادا اولماز سنین ایکی دنه آروادین اولا. تبریزده اولماز. پاسپورتا یازماییب کی، آروادی. آ، سلطان، بوردا گلک گئده آخی، بونلار مترجم اولا. سن دئییرسن، من دئییرم دا، مثلا، سن خانیمی بوشایاجاقسان، گله‌جکسن سمیه باجی ایله ازدواج ائله‌یه‌سن. مثلا، من قیز اولسایدیم، سنله ازدواج ائلردیم، گتیرردیم بورا. یئددی قاپییا گئتمیشم، زورلا آلمیشام. بیردن بوشادیق، بو دا چیخدی، گئتدی. اوندان سونرا سمیه ده اورادان گلمه‌دی. سنی آلاجاغام، من سنی نئینیرم؟ قربون نمک، ویتامین نمک، بیر، بیر بالا، عزیز دلم، قربونت برم. آلاریق دا بیر-بیریمیزی، سلطان، نه اولاجاقدی؟ بوردا آمان دئییل کی. گؤتوب اوغلونو نئینیرم؟ سلطان، قورچ یئیه‌رم. قورچ یئیه‌رم. آی اوغلوم، آی گؤز دانیشما، لایودیر، آی گؤز دانیشما. آی کور گؤزلریمیز. سلطان، دلخوشلوق ائله‌ییریک. پیس دئییرسن اونا گؤره. من بوشامیرام، من گئدیرم اونو دا آلام. آغا، اوندا بیلیرسن نه ائله‌یه‌جه‌ییک؟ اوندا بیلیرسن نه ائله‌یه‌جه‌ییک، سلطان؟ اوندا سن گله‌جکسن، مثلا، صیغه ائله‌یه‌سن، صیغه ده اولار. صیغه کاغاذینی وئره‌جکسن تبریزده، آبرساندا آدرسینی وئرم. اورا دارالمترجمه. او دا گله‌جک، عکس سالاسینیز، دئیه‌سینیز، عاشیقیق بیر-بیریمیزه. قارداش، کانادادا صیغه یوخدور کی. آی اوغلوم، مثلا، ایراندا بیر کاغاذ اولا دئسن، بو منیم عائله‌مدیر، عیالیمدیر. پی. یوخ. من ده. آغا، ایندی سمیه بایرام دا گله‌جک ایرانا. من اونو نئجه، دا، سمیه باجی سیز لیلی مجنونسوز. من اونو نئجه خروج ممنوع ووردورا بیلیرم؟ خروج ممنوع دئیه‌جکسن، من آپار آوروپایا. دئیه‌جکسن، اری‌یم. آمما ایراندان چیخمایا بو ائشیگه. هه، یازیقدیر، بو ایشی وئریرلر سلطان. بیزه یاراشماز بونو دانیشاق. بابک گله، قارداشی بابک گله هیکلده یوخوندور. هره‌میزه بیر باخسا، من کی قورخارام بابکدن. هه، او دا دئمیرم کی، او دا دئمیرم کی، بیر گل، ائله بیل ووردورام آدیما باخ. آها، اوندا سن دئیه‌جکسن، من بو خانیمیمدیر. صیغه کولتورلرینده سن خانیمیندیر. سونرا بیر یول قشنگ ائتسن. سلام دوستلار، سلام هامیزا باش اییرم، هادی بی. هامیزا باش اییرم. اوندا بیر یول. گلسه بورا گئده بیلیریک. گلسه بورا، منه ازدواج ائله‌سه گئده بیلیریک. او صیغه‌نامه یازدیراجاقسان، اونو دئیه‌جکسن، منی گرک آپارا. اوندا بیر یول گله‌جک، سنی اعدام ائله‌یه. سنین ده پاسپورتون وار، اداره‌ده ایشله‌ییرسن، پولون دا وار، اؤزون اسپانسرسن ده، اؤزون اؤزونه محتاجسان، سمیه‌یه محتاج دئییلسن. سمیه‌ینن قشنگ ال-اله بیر دنه ده حلقه سالاجاقسان بو جور، دئیه‌جکسن آروادیمدیر. مینه‌سن ساکا، یا ایندی او، نه دئیرلر، هوایی‌لارین، نمنه دئییرلر او شئیلرین آدینا، سن ده. کارت پروازی کی آلدین، مینه‌جکسن ایندی گله‌سیز تورکیه‌یه، یا مثلا دوبایا، پروازی گله‌سن کانادایا. سلطان، سن گلسن جعفرجان، من ده گلیرم کانادایا. بورادان، منیم پاسپورت سوئدیم وار. من 72 مین دؤولتده آزادام. دوستلار، سلطانمی، هر کسین پاسپورت سوئدی اولسا، هر کسین پاسپورت سوئدی اولسا، بو کشور چوخ قانونی‌دیر. هر یانا گئده بیلر. هر یانا گئده بیلر. هر یانا. کیچیگی بو، سلطان. خوب، ایندی سنده کارت. آیا، من هئچ تصدیق گتیرمه‌میشم. تصدیق قالب او بیر جیبده. بیزیم کارت شناسایی واردی، کارت ملی دئیه‌ریک، خوب، ائله اؤز دیلیمیزده. او بین‌المللی‌دیر. بیز اونو هر کانا اروپایی کشوره گؤسترسک، پاسپورت نیاز دئییل، گؤتور گئت. و بیر ده، مثلا، تصدیقیمیزلا زانا چوخ ایش گؤروروک بورادا. سؤال بعدی. سوادی وار، آخی سیبیلجان یازیب، «من و جعفر با هم می‌آییم.» سنه بیر سؤز دئییرم. سیبیلجانین سوادی وار، دؤکتوردور. دوغرودان دؤکتوردور. ها، فقط بیر جزوی دلی‌بازدیر دا، بیلدین. دوست، من ده ائله دلی‌بازام دا. گؤرورسن، لایویمدا یازمیشام، ویو، موسیقی، خنده، شوخی، ایچینده ده چوخ شئیلر اورادا. او ایکی دنه هله حرفیم. هله ایندی سن دلی‌سن، سن، یعنی، من بیلمه‌دیم کی. یا منی دلی حسابلاییبسان؟ یوخ، سن آغاسان، من دلی‌یم. سن دؤکتورسن ده، سن سؤال سورورسان، دلی‌دیر. یوخ، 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 یوخ. من سیبیلجانین از لحاظ شخصیت، سواد، پول انرژی بیر آدامدیر. او یولون بیلر. باخ، مثلا، خارجه گئده بیلیریک اونونلا. هه، سیبیلجان اؤزو بَرک بیر شئیدیر. اوندان ائله تورکیه، تورکیه‌دن ده اورادان بیر ویزا جوریه‌سی گله‌سیز بو تایا. باخ، بیر شئی سنسن، بی‌شرف. او نه سؤزدور؟ او نه سؤزدور من بو سیبیلجانا دئیه‌جم؟ بی‌شرف. ائششک ائششه‌یه. سیبیلجان اؤزو ماهدیر، سنه نه؟ بیر شئیدیر. گئچ گؤروم. سن ایندی مارتی میخاناسی دئییل کی بورا. باشیم آغریدی. گئچ گؤرک. آه، بیر شئیدیر. گؤتوردوم ائشیگه. زلیخا گلدی. سلام، رحیم نؤکرم. زلیخا، ووردوم مو سنی؟ الو. سلام، شابی، نئجه‌سن، نه خبر؟ زلیخا، کئفه باخ. شابی، نه خبر، نئینیرسن، شابی؟ شابی، او سنه دئدی، بَرک بیر شئیسن. یوخ، هاریزاد اولدو. سن نئیسه، سن ده اونون تایینی دانیشما، اؤتور، پیش. شابی. سلام، رحیم قارداش، نؤکرم. بلی. چاپی، او منی آلمازدی. اونو باساسان، منی باساسان اونا. دوستلار، قارداشیمیز فیلتر ساتیر. باخ، کیم ایسته‌سه فیلتر آلار، پین ائله‌میشم. فیلتر آلسین. آی، سؤز دئییرم. الو. جانا چاپی آشقیم. ها. زلیخا، قدیم، قدیم نه عاشیق، قدیم مشعل گلیرسن اوسته. قوی مشعلی. مشعلی قشنگ بیر شئیدیر. چاپی، اونو گتیر اوسته. تانییاسان؟ تانیمیرام کی، آدی علی‌دیر دا، علی‌لر قشنگ اولور، چاپی. زلیخا، قدیم عاشیقلیق نه جور ایدی؟ چاپی، قدیم عاشیقلار. سلام مجید آشقیم. چاپی، قدیم بیلیرسن، آمیق ماخو. بیز سوز دونیا گلمه‌میش، چوخ قدیم ایدی. آمیق ماخو، چاپی، منه عاشیق اولموشدو. آمیق ماخو، اونو تانیییرسان، چاپی؟ خواننده گلدی لایوا. قوی گلسه گلسین، اوخوسون. خواننده گلیرسن، اوخویاجان. چاپی، هانی، هانی خواننده؟ اونون اوخودو، ائله گؤیلومه قشنگ کئف ائله‌دیم. هه ده، چاپی، آللاهسیز، بوندان منی بیر یئره سالما. قاریشدیراسان، توتماریق منی، اندیر آشاغی بونو، گتیر لااقل. سن، قوی گلی. آللاهسیز، چاپی، اونون کراواتینا باخ. اوندان من دوشرم بیر یئره. قازانا چالاسان، چیرپاسان، دوشرم. هه، قارداش، نییه تانیمیرام؟ خانیم یازیب جعفر عشق منی. باجی، گل گؤرک دا، آبی. آیا منه عاشیقسن، گل گؤرک. خانیمی تانیییرسان سن، زلیخا؟ هانسی خانیمدیر، چاپی، گؤرمه‌میشم کی. قوی باخیم گؤروم. یازیب منی اؤپور، عزیزم. ها. اؤپور به منی ائله. چاپی، قشنگ خانیم، سلام، امید عشقیم، سلام، سنه سفر گتیر، او لایولاردا گلیب بیر ایکی دفعه اوسته باخ. تانیییرام، تانیییرسان بو قیزی؟ لایولاردا گؤرموشم، جعفر. گلر اوسته یانی. نریمانین لایویندا بیر دفعه گلمیشدی. آی نریمانین لایویندا باخ. رد ائله‌دی، رد ائله‌دی. یالاندان دا کیشی دردمن. زلیخا. جعفر. هه. چاپی، بو گون اورداسان؟ آبی، هاردا؟ چاپی، دایرکته باخارسان. یوخ، باخارام. زینب باجی، گلیرسن اوسته گل. مشکلی یوخدور. چاپی، نه گؤیچکلشیبسن؟ چاپی، آلنیوا نمنه ووروبسان، چاپی؟ چاپی، سفید کننده یاخیبسان؟ نه قدر گؤزللشمیشم نظریوه. چاپی، عجیب گؤزللشیبسن، چاپی. آنام، بوراما خال چیخیب. چاپی، او خالدیر. چاپی، سن، چاپی، یوزرسیفین ده او جور خالی وار ایدی یا. خالدیر دا، آدام، چیخیبدیم. چاپی، نئینیرسن؟ چاپی، سن چوخ کؤکلیبسن. چاپی‌یا باخ، گؤر، سیبیل جان، چاپی نیمروخدان نه‌یه اوخشاییر؟ طوطی‌یه. چاپی، او مجیدی گتیر اوسته، منیم دایرکتیمه نه گلیر مجید؟ چاپی، اونو چک گتیر اوسته. قوی سوئدلی‌یی گتیریم، گؤروم نه دئییر، اؤزونو اؤلدورور. او آغیر سؤز دانیشدی، اونا گؤره اؤتوردوم ائشیگه، بیلدین؟ اونو گتیر، چاپی، منی باس اونا. سلام، حاجی شهروز. سلام، جعفر آقا. او، سیبیل جانا آغیر سؤز، آغیر گؤزله باخما کی. یوخ. جعفر آقا، او نه سؤزدور؟ جعفر آقا، یوخ، بیز او گؤزله باخماریق. هامی بیزیم بورادا باجی قارداشیمیزدیر. من نه‌ییم، سوئددیر. نه جورسوز، یاخشیسینیز، خانیم زلیخا؟ حاجی، سنه جانیم قوربان. من سنین نه‌ییم؟ ایکی نفر دئییر، نئچه هفته‌لیک، زلیخا، بیر دقیقه سؤز ائشیده‌جک. منی آت آشاغی. گتیرdim. بونون الو. سیچدی اینترنتین ایچینه، قویدو اورا. الو. گل، خارجده اولوم، اونون اینترنتی ضعیفله‌دی. نمنه خبری؟ بئش یاریم خبری. نه دئییر کی، ننه؟ بیری قرآنا چوخ باخیرمیش. ایندی اوغلو الیندن توتور، گئدیرلر. بونلار نه گلدی؟ بیر قرآنا باخماغا. اؤزونو زیللر. گؤتور، ننه، قوی، لایو دئییم. لایودان سونرا دانیشاریق. بیر دقیقه گؤروم. بیر ده آدام قالا قاباغیندا گؤرمور. آللاهیم. سلام، حاجی جعفر. سلام. سلام، حاجی جعفر. سن ده تصویرین سلام، حاجی جعفر. کیمسیز؟ هارالیسیز؟ اینترنتیز گئدیر. های، امیر سنسن. هه، اؤزومم، حاجی جعفر، باش گؤزوم دوشموشوم یوخدور، دانیشامادیم. جعفر آبی، بیزیم زحمتلر نه؟ جانیمسیز، خویدا نه خبر؟ قار یاغیب گئنه خویا. الو. قوی آیدین آچیم لایوی. لایوی قورودو.